سرخط خبرهای مهم. جزای 4 نفر برای برق دزدی در تاجیکستان. پوتین مهلت را برای مهاجران دراز کرد. صفت و سرعت پست اینترنت. شکایت کهنه به مرکز نو. سلام بیننده های گرامی، به برنامه نویدی بامدادی خوش آمدید. امروز سه‌شنبه 29 اپریل. پلیس شهر دوشنبه از آغاز 4 پرونده جنایتی برای استفاده غیرقانونی نیروی برق در پایتخت خبر داد. به اطلاع منبع، ضرری به بودجه دولت رسانده شده بیش از 200,000 سومانی را تشکیل می‌دهد. مقامات از این بیشتر معلومات ندادند. از جمله معلوم نیست که نسبت به این افراد چی جزا پیش بینی شده است. آنها جریمه شدند یا زندان. بر اساس تغییرات نو به کدکس جنایی که روز 15 اپریل به اجرا درآمد، برای دزدی برق از 27,000 سومانی جریمه تا 10 سال زندان پیش بینی شده است. دزدی یا استفاده غیرقانونی برق تا این وقت گناه مأموری به شمار رفته، جزایش تا 15,000 سومانی جریمه بود. مقامات میگویند ساکنان حق استفاده نیروی برق را نمیدهند و یا آن را بدون حساب کنک استفاده میبرند. ساکنان برعکس دعوا دارند که هر ماه ناظران پول برق را از آنها میستانند وگرنه بی گرمی و روشنایی خواهند ماند. مهلت قانونی‌گردانی بود و باش در روسیه برای مهاجران که تا 30 اپریل پیش بینی شده بود تا 10 سپتامبر تمدید شد. فرمان در این باره از طرف ولادیمیر پوتین رئیس جمهوری روسیه روز 28 اپریل امضا شده است. در اساس فرمان قبلی از 30 دکمبر سال 2024 خارجیانی که در روسیه غیر قانونی کار و زندگی دارند فرصت داشتند که از 1 ینور تا 30 اپریل سال جاری سندهای خود را درست کنند و یا از این کشور بیرون شوند. ثبت نام در اداره مهاجرت، پیشنهاد معلومات بیومتری و پزشکی، شهادتنامه دانستن زبان روسی و اجازه اقامت از شرط‌های اساسی گفته می شود. همچنین مهاجران نباید از پول تلفن و پرداخت جریمه و خدمات دیگری دولتی قرضدار باشند. مهاجران بعد حمله به کراکو سیتی هال در ماه مارس سال گذشته از زیاد شدن رید پلیس و سخت‌تر شدن قانون‌های مهاجرت شکایت دارند. امسال موضوع راهپیمایی پولک جاویدان در قزاقستان جنجال برانگیز شد. گروهی از فعالان در این کشور پافشاری دارند که روز 9 می در بعضی از شهرها راهپیمایی برگزار شود، اما منصبداران ضد هستند. جانبداران راهپیمایی باور دارند که آن برای پاس داشتن خاطره شرکتداران جنگ دوم جهان است. مخالفان میگویند برگزاری راهپیمایی به رهبری نمایندگی‌های روسیه حالت تبلیغاتی دارد. حتی کوشش گشت و گذار در کوچه ها با عکس اشتراکداران جنگ دوم جهان گردی همایی غیر قانونی دانسته می شود و نتیجهش بازداشت و جریمه یا حبس خواهد بود. این هشداری حکومت الماتا در قزاقستان است. فعالان با نشر نوار به پرزیدنت قاسم جمعت توقیف مراجعت کرده خود را میراثبران غلبه نامیدند. آنها بر این باورند که نباید از تجلیل و یادآوری روز 9 می دست کشید. هر یکی از ما اینجا با خواست دل خود آمده ایم و به پرزیدنت خود به همه حکومتداران مراجعت میکنیم تا به ما اجازه دهند در روز 80 سالگی غلبه احساس میهن پرستی خود را نشان دهیم. مقامات محلی میگویند در اکثر شهرهای قزاقستان گشت پولک جاویدان برگزار نمی شود. در پاولادار و کوستانای به مردم برگزاری شکل آنلاینی این چوره‌بینی را پیشنهاد کردند. آنها باید عکس‌های شرکتداران جنگ را در اینترنت نشر کنند. مقامات به این راضی‌اند. پولک جاویدان از سال 2011 در روسیه و بعضی از کشورهای پساشوروی با نیت پاس خاطر قربانیان جنگ برگزار می شود. پس از ماه فوریه سال 2022 نگاه‌ها به این جشن دیگر شد. جنگ روسیه بر ضد اوکراین بی گفتگو تأثیر می‌رساند و نشان می‌دهد که چگونه یادآوری از مردانگی اجدادان ما گاه می‌تواند چون تبلیغات برای رسانیدن ضرورت تکرار بعضی حادثه‌ها استفاده شود. در پی سر زدن بحث‌ها اطراف پولک جاویدان اطلاع پخش شد که در پتراپاولوسک گروه خود را اختیاری معرفی کرده قزاقستانی‌ها را برای شرکت در این راهپیمایی جلب می‌کنند. با آنها پول روسی و تامین بی‌خطری را وعده می‌دادند. به گفته آنها چوره‌بینی گویا رسما موافقه شده است. به این نوشته در آویزه تبلیغاتی توجه کنید. روس‌ها کمر فاشیسم را شکستند. کارنمایی و مردانگی آنها ابداً در یادها خواهد ماند.
از کارنامه‌های سرباز شوروی و نقش نمایندگان ملت‌های دیگر شوروی یادآوری نشده است. یعنی کمر فاشیسم را محض روس‌ها شکستند. به جلب آشکارای شهروندان قزاقستان وکیل ایرینا سمیرنووا چه نظر داشته باشد؟ در حکومت ولایت شمالی قزاقستان گفتند این واقعیت ندارد و یگان راهپیمایی در نقشه نیست. بعد سر زدن جنجال اعلان‌ها در این باره از تلگرام پاک شدند. النور ایلیاشف میگوید چنین برخورد دوامدار نیست. با تجربه رویدادهای دیگر که نیز به درک تاریخی و ایدئولوژی این یا آن روند تاثیر قابل توجه داشتند، دیر یا زود به گذشت زمان این موضوع اهمیت خود را برای شهروندان از دست می‌دهند و به نظر من ما هم همین راه را تکرار خواهیم کرد. چند سال پیش تشبسکاران پولک جاویدان خبرنگاران از تومسک خواستند آنها را با راهپیمایی سالانه غلبه ربط ندهند. به گفته آنها مقامات روسیه این ایده را به یک وسیله تبلیغاتی تبدیل دادند. سیاستمداران این روز بارها قزاقستان را برای مخالفت به گشت نظامی در روز 9 می تنقید کردند. آنها حتی به تکرار سناریوی اوکراین تهدید نموده بودند. سال روان با وجود ناراضگی‌ها تجهیزات نظامی در میدان آستانه چرخ خواهد زد. президенти русия владимир путин дар пайванд ба рӯзи ғалаба дар ҷанги дуюми ҷаҳон оташбасӣ 3 рӯза эълон кардааст. бино ба хабарномае ки рӯзи 28 апрел дар торнамо ё вебсайти кремл нашр шуд, аз соати 12 шаби 8 май то 11 май ҳамлаи низомиёни русия ба украина қатъ мегардад. президенти украина владимир зеленский ин пешниҳоди путинро як кӯшиши назарфиребӣ номида изҳор доштааст ки бо кадом сабабҳое ҳама бояд то 8 май интизор шаванд ва танҳо пас аз он оташ бас kunанд то сукути путин дар ҷараёни парад таъмин шавад. мо ҳаёти одамонро қадр мекунем, на парадҳоро, таъкид кардааст Зеленский. дар як моҳи охир бори дуввум аст ки Кремл ба оташбас дар Украина даъват мекунад. оташбаси аввал ки рӯзи 19 апрел имсол барои иди Пасха ва ба муддати 30 соат эълон шуда буд, пурра риоя нагардид. русия ва Украина ҳамла ба хоки якдигарро идома доранд. ин бор оташбас дар робита ба 80-мин солгарди пирӯзӣ дар ҷанги дуввуми ҷаҳон эълон шудааст. ҷашне ки ҳар сол русия ва Украина онро бо тантана таҷлил мекунанд. таҷлили иди ғалаба дар ҳоле сурат мегирад ки аз ҳамлаи бедалели русия ба Украина, бузургтарин ҷанг дар Аврупо пас аз ҷанги дуюми ҷаҳонӣ, беш аз 3 сол мегузарад. талафоти русия дар ин ҷангро бештар аз ҳар даргирӣ арзёбӣ мекунанд ки ин кишвар аз соли 1945 ба ин су дошт. маркази тамоси хадамоти алоқаи тоҷикистон гуфт давоми 2 моҳи фаъолият ба онҳо 2850 адад арзу шикоят ворид гардааст. маркази махсуси тамос барои арзу шикояти шаҳрвандон моҳи феврал дар хадамоти алоқаи тоҷикистон таъсис ёфт ва ба таъкиди масъулин шабонарӯзӣ ва сарфи назар аз рӯзҳои истироҳатӣ арзу шикоятҳо, мушкилот бо операторон ва дигар масъалаҳои вобаста ба соҳаи телекоммуникатсияро қабул мекунад. хадамоти алоқаи тоҷикистон гуфтааст аксари муроҷиатҳои шаҳрвандон барои рушд ва баланд бардоштани сифати хизматрасонии алоқаи мобилӣ ва суръати интернет дар шаҳру ноҳияҳои ҷумҳурӣ аст ки ҳалли мушкилоти ҷойдоштаро мутахассисон ва ширкатҳои мобилӣ баррасӣ доранд. шикоятҳо аз паст будани сифати алоқа ва интернет дар кишвар солҳост ки садо медиҳад. ин гуна шикоятҳо тақрибан аз ҳама минтақаҳои кишвар дар шабакаҳои иҷтимоӣ пахш мешаванд. бахши як рӯзи таърих аз муҳимтарин таҳаввулоти таърихӣ барои имрӯз хабар медиҳад. бо як супориши президент аз 29 апрели соли 2013 дар ноҳияи Данғараи вилояти Хатлон донишгоҳи давлатӣ бунёд шуд. дар ин донишгоҳ дар як вақт беш аз 9000 донишҷӯ дар факултаҳои табиӣ, риёзӣ, иқтисодиёт, идораи давлатӣ, сармоягузорӣ ва дигарҳо бо таҳсил фаро гирифта шуданд. таъсиси донишгоҳ дар ноҳияи дурдасте ки зодгоҳи президент Эмомалӣ Раҳмон мебошад, дар доираи барномаҳои ободонии ноҳия сурат гирифт.
бар асоси як тағйирот ба қонун дар бораи ба қайдгирии давлатӣ асноди ҳолати шаҳрвандӣ ки поёни моҳи апрели соли 2020 дар ҷаласаи маҷлиси намояндагон қабул шуд, аз шаҳрвандони Тоҷикистон талаб мешавад ки аз пасвандҳои русӣ дар номгузории худ ва фарзандон даст кашанд. Аз ин ба баъд дар номгузории миллии Тоҷикистон гузоштани пасванди ову вич ва оваю овна дар насабҳои тоҷикон манъ аст. 29 апрел рӯзи байналмилалии рақс аст ки бо як мувофиқаи дафтари фарҳангу маорифи Созмони Милали Муттаҳид ЮНЕСКО аз соли 1982 таҷлил мешавад. иди рақс тантанаи зебоиву фарҳанг ва арзишҳои умумии башарӣ аст ки мардумони фарҳангу кишварҳои мухталифро муттаҳид карда тавони убур аз сатҳҳои сиёсиву низомиро дорад. дар Тоҷикистон ҳам рақс як бахши муҳими фарҳанги миллӣ дониста мешавад, вале солҳои охир барои истифода аз ҳад бешаш ба ҳайси як рукни таблиғоти давлатӣ интиқод мешавад. бонки миллии қурби асъори хориҷиро чунин таъин кардааст: 1000 рубли русӣ баробар аст ба 128 сомонӣ, 100 евро ба 1202 сомонӣ ва 100 доллар ба 1059 сомонӣ муқаррар шудааст. бинандагони азиз, шумо барномаи навидии бомнодиро тамошо кардед. агар назару пешниҳоде доред ба мо нависед. То фардо дар ҳамин вақту соат. хайр, худо нигаҳдор.